صلى الله عليك يا سيدي ويا مولاي يا رسول الله. السلام عليك سيدي ومولاي يا حبيب الله، يا خير خلق الله، وعلى آلك الطاهرين المظلومين المضطهدين. لعن الله الظالمين لكم والغاصبين لحقكم ما خاب والله من تمسك بكم. أمن من لجأ إليكم يا ليتنا كنا معكم. سادتي فنفوز فوزا عظيما. وعرج على قبر النبي بيثرب وصح معولا والعين باكية عبرا. وقف عنده دام الفؤاد بحسرة وقل يا أبا الزهراء قد ماتت الزهراء قضت والرزايا تستفز فؤادها، قضت والرزايا تستفز فؤادها. ولم تبلغ 20 ما أقصر العمر. قضت نحبها مكسورة الضلع وفاطمة، قضت نحبها مكسورة الضلع مسقطا جنين لها والنفس من وجدها حسرا. ففقدك أشجاها يا رسول الله، ففقدك أشجاها وتيم أمضها وحبتر آذاها وأشبعها. قضيت نحبها يا فضل ابنة الأرض والسماء، قضت نحبها فضل أمة الأرض والسماء، وغير وجه الدين مذ خسفت بدرا. فسلها تفاصيل الرزايا لعله يخفف من غلواء مهجتها الحراء. وسلها يا لماذا أحرقوا باب دارها، يمكن عندها جواب لك. ها وسلها لماذا أحرقوا باب دارها، ولاذت وراء الباب تلتمس السترا، وخاطرها المكسور سل عنه ضلعا. شي يقول لك الضلع؟ فينبيك ما حال التي عصرت عصر. خلينا نسمع حلوة نشوف الزهرة. انت تعتقد الزهرة تستحق وتستاهل ولا؟ فينبيك ما حال التي عصرت عصر. أولي وعين قصة المسمار سل عنه صدرها، فكم من غليل في قد ألهب الصدر. وعن محسن سلها لماذا سقوطه وما ذنبه حتى يذوق الردى المرا. عاد اسمح لي على هالبيت ها. وسال قرطها المنثور ممن تثاره، لعل يدا جرته من أذنها قسرا. وسل قرطها المنثور ممن تثاره، لعل يدا جرته من أذنها قسرا، وسلمتنها المسود من مسوداته، وسل عينها من أي شيء غدت حمراء. ويلي أمن لطمتي في الخد أم منعها البكاء، أمن حر قلبي راح ملتهبا جمرا. يا ناعي فاطمة الزهراء أبدنا النعلاغا، وإذا عندك عتب للباب اسمع وش يقول الباب. عندك حال تتحمل وتسمع؟ شو يقول الباب؟ دوم المصطفى بعطفه يدقني ويطلب استئذان، ومن شفه تلامسني السكينة تسري بالوجدان. بعد ومن راح النبي جتني عصابة بجزل وبنيران، ولاذت خلفي الزهراء لجل ما ينهتك الحجاب. لله المشتكى منهم بنار الجرح رقوني، وكل ما احمي الزهراء اي بلا رحمة يضربوني، ومن خلف ارتفع صوت الزكية بقوة عصروني، وسمعت ضلوع تتكسر ومحسن شفته على الاعتاب. بعد ايش عندك يا الباب؟ اويلي اويلي كفاية بالتكسير والله، وحرقتي بالنار، حرقتي بالنار، ولن الزكية تصيح في صدري نبت مسمار. اي ولن الزكية تصيح في صدري نبت مسمار، اجت زينب تصيح امه لتيتمينا واحنا صغار. تعالي تعالي محسن نشيله ونعالج صدرك المنصار. تتحمل هالشطر؟ ها؟ ويلي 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 صاحت فاطمة الزهراء جنيني العقيلة وين راح المحسن؟ شلون عيوني بتشوفه واني ملطومة فوق العين، ودي احضنه لكن بصدري كسروا ضلعين، ويا زينب ترى ضلعين بصر الباب والله انصاب. دارت زينب تعاتب، هذا الباب يقول دارت زينب تعاتب علي والدمع نثار. اي والله الدمع نثار يا باب الدار، والله شلون تعصر مهجة المختار. امي ما تحامية وين خلفك بدون خمار، والله ما راقبت رباك ولا خفت من الكرار. سليم. قلت يا سلمان هل دخلوا ولم يك استئذان؟ فقال إي وعزة الجبار وما على الزهراء من خماري. فمذ رأتهم لاذت وراء الباب رعاية للستر والحجاب، لكن فمذ رأوها عصروها عصرا، كادت بنفسي أن تموت. حسرة فأسقطت بنت النبي وحزنا جنينها ذاك المسمى محسنا. ما راح اقرا لك الوفاة لان هالشيخ البارحة ما قصر وياك، لكن اواصلها، اجيب لك شذرات من المصيبة الطاهرة. ها؟ سقط جنينها واعتفر على عتبة الباب، كأني به ينظر إلى أمه الزهراء ويقول إليها بلسان الحال: ليه أريد أتوسد بحضنك، ليش أتوسد الأعتاب، أنا من لحمك ودمك، شيلي جسمي عن التراب، كفاني كفاني بنزلتي أسمع بدال الزغردة صيحة، والاستقبال مو جفين حيدر جدني الطيحة. يا يما يا يما بالله لحقيني قبل ما تروح لرويحة، يا يما بالله رضعيني ترى قلبي غدا لها. نزيف الراس يا يما يا يما، نزيف الراس يا يما، بحضني ما توقفين، وجسمي تهشم قبالك يا زهرة ما تشوفين، وحنانك يمحو آلامي يا يما ما تحضنينا، يا يما بالله حضنيني وترك الوقفة خلف الباب. اسمع الجواب، تقول له نزفك يا ابني ما وقفه، إذا صدري وقف نزفه، مو بس راسك يا ولدي، نزفك يا ابني ما وقفه، إذا صدري وقف نزفه، أنا مو بيدي يسقطونك بلا رحمة ولا رأفة، ولا عندي جلد الأصناع لك من مهجتي لفة، كف العتاب يا ولدي إذا عندك علي عتاب. إن شاء الله كلكم غيارها. تقول له شلون شلون والله شلون عيوني بتشوفك وراسي من اللطمة دار، والله دار، وشلون احملك يا ابني وجسمي من العصر منهار، وكيف بالصدر ترضع ونابت بالصدر مسمار، عتابك وجه للوالد إذا عندك عليه عتاب. يا محسن ما يتحمل قلب أبوه، ما يتحمل أمير المؤمنين عليه السلام، ينظر إلى نعش الزهراء يحمل على الرقاب، ثلة ثلة بسيطة يشيعون الزهراء وأمير المؤمنين خلف النعش، يمشي حاسر الرأس حافي القدمين، ما تلام سيدي، يطالع يطالع بنعش الزهراء شيء، يا شيال يا شيال تشيل الناس ما تدري من تشيله، بيك جنازة ام حسين يا شيال محمولة. عني شلت يا شيال نور اللي زار في الدار، اويلي شلت اللي ما بين القلب فرت ما عليها. وطلعت تنتحب وتصيح من شبوا عليها النار، عندي لك حكاية وقول يا شيال بقول. أولي عني شلت يا شيال، عني شلت يا شيال نعش ام الحسن وحسين، وشلت اللي ما بين الباب والحايط عصر هالشين يا ويلي، وشلت اللي على الدرعان ضربها وعلى المتنين، عي والله على المتنين. وقف لي ابعجي وياك يا شايل المنحولة، شلت اللي حملها طاح وتسقط من حشاها، وشلت اللي صدرها نعام والمسمار هذا، والليلة ضواها غاب واستوحش مصلاها، ويا اللي يصلي الليل في محراب الليل. ها اسمعني هالبيت. عني شلت عني شلت يا شيال جنازة بجفن ملفوفة، وكثر المرض خلاها تصير عظام مصفوفة. يا الله جسد متورم ايدينا من جتوفه الى جفوفه، رايح وين يا شيال بجنازة المعلولة. شلت عيون شلت ضلوع مرغوضة، شلت عظام مكسورة، شلت عيون ملطومة ضواها من خسف نوره. ويلي ويلي يا وصف على ام حسين عنا تروح مقبورة، دفناها وابو الحسنين ظل محتار بالعيل. بعد رد الحجرته وحسين متخوصر بباب الدار، ينتظر امير المؤمنين. ها ايش عندك يا ابا عبد الله؟ تعرف ما حد يتحمل الحسين عليه السلام، رأسا ينكسر قلبه. ايش عندك مولاي؟ ورد الحجرته وحسين متخوصر بباب الدار، ومن شافني ده يا ياب يا ياب ما شلتون هالمسمار، هالمسمار يا كرار يتمنا وبعدنا صغار، وما اقدر اشوف الباب يا حامل حمشيله. بس اسمح لي، ها اعذرني، هذا بيت الدعاء واسالك الدعاء، لكن به الفاجعه والمصيبه. اجت زينب ويم حسين وقفت تسكب العبره. صاعد يا علي يا ياب يا ياب، خلنا نفارق الحجرة. ليش يا زينب؟ هالمسمار ويا الباب سبت موتة الزهرة، هالمسمار ويا الباب سبت موتة الزهرة، وحيدر حاضن اولاده وفضت تصيح مذولة. تعطيني بعد 5 دقائق؟ إلي خاطر أعرج على زينب. فتحت عينها وشافت ضلع مكسور، هذه أم المصايب. إذا قالوا أم المصايب هذه زينب. فتحت عينها وشافت ضلع مكسور، وختمتها بضلوع الضامي المنحور. فتحت عالزكية وختمت بعاشور، وصبرها البشر كل ما يصبر. بعد فتحت عينها ومحروقة باب الدار، وختمتها المخيم كل وجه النار. ما أدري شقولا غير صيع الثار، يا أهل الثار وين الثار مضمونة. فتحت عينها وعين الزكية دموع، تورمت عين فاطمة حتى سالت منها الدماء. فتحت عينها وعين الزكية دموع، وختمتها بسهم عين الوفي المعلوم. الله يساعدك يا زينب بيا يوم، بس عاشور جالك حاد سنونه. اي فتحت عينها وامها تهل العين، وبعد ما ظلت بعد والدها بس شهرين، وزينب ما بقت من بعد اخوها حسين، ختمتها بسنة بجروح مخزونة. بيت الدعاء واسألك الدعاء. فتحت عينها وشافت علي مقيوم، فتحت عينها وشافت علي مقيوم، وختمتها بعلي هم بالحبل مشدود. مصنوعة إلك زينب ثياب السود، بس عاشور رجال شحات سود. وزادت البنت على أمها من دارها تهدى إلى شر دار. بالأمس لا ما شافت العالم خيالي، بالأمس أنا ما شافت العالم خيالي، واليوم مسبي الرحيم الله. أنا تو ذكرت عزي ودلالي، بيت وصفة من الزلم خالي. إلهي نسألك وندعوك ونقسم عليك بفاطمة وأبيها وبعلها وبنيها والسر المستودع فيها. صل على محمد وآل محمد وفرج عن شيعة أمير المؤمنين فرجا عاجلا قريبا كلمح البصر أو هو أقرب من ذلك يا أرحم الراحمين. اللهم فرج عن إخواننا في البحرين فرجا عاجلا قريبا، افتح لهم فتحا يسيرا وانصرهم نصرا عزيزا، احرسهم بعينك التي لا تنام. اللهم من على مرضى المؤمنين والمؤمنات بالشفاء والعافية، سيما المنظورين ومن أوصانا بالدعاء. اللهم اقض حوائجنا وحوائج السائلين والحاضرين المسببون، تقبل اللهم عملهم وأوسع في أرزاقهم واقض حوائجهم وارحم موتاهم وموتى المؤمنين والمؤمنات وموتى الحاضرين. وللجميع نهدي ثواب سورة الفاتحة مع الصلوات.